أي سفري سلمتي كل زنو تقرأ مرجع حق منقستاوي مسل حزبي لعلي بوليتيكا ودبون نايوق جقنا أيد لنا ناس عزر لنا نايسلام جقنا تقرأ زر لنا نسي يترف دا صوم دايلنا حزي حزبنا الرهبنا بسلام كنفتحوا نخلينا أنا وكيناتين غد نداولنا أو كينات نتنو اللون كاب أبي أحمد نلعلني سياسي صلون ናይ ትግራይ ጀኖሳይድ on the exchange of ዓሰብ ኢራ ጌርናዮ ኢልኩም ንእንተን ዓሰብ ክንብል ኢና ናይ ትግራይ ጀኖሳይድ ኣብ ትግራይ ዝተፈፀመ ጌርናዮ ምክንያቱ ኣቐሚጥዎ እዩ እዚ ኣነ ዝኣምነሉ ወልቃይት ሰፈሪ ፀለምቲ ኩሉ ዘኑ ትግራዋይ ምርጫ ሕገ መንግስታዊ መሰል ህዝቢ ልዕሊ ፖለቲካዊ ውድብ እውን ናይ ውግእ ጅግና ኣየድልየና ናት ሕዝር ልየና ናይ ሰላም ጅግና ትግራይ ዘድልያ ንስዩ ሕዚ ንዚ ከመይ ጌርካ ኢኻ ክትተዓረቕ ኣላ ኣተዓረቕ ንሶም ናይ ዓለም እምነቶም ኣነ ከዓ እቲ እምነተይ ይዛረብ ኣለኹ እንታይ ኣተዓሪቑኒ ኣነ እንታይ ዝብል ዘለኹ እዚኣ ሕገ መንግስታዊ መሰል ህዝቢ እያ ይብል ንሶም ከዓ እንታይ ይብሉ ኣለዉ ላግዠሪ ይብሉ ኣለዉ ኢልካ ይመኮነ ሰላማዊ ሰልፊ ክገብር ዝኽኣል ህዝቢ በዓል ክኽብር ዝኽኣል ህዝቢ ኣብ ኣዳራሻት ክእከብ ዝኽእል ህዝቢ ክመርፅ ይኽእለሉ ምንም ምክንያት የለን ማለት ኣክቲቭ ከም ኣክቲቭ ጌርና ክንሪኦ ንኽእል እናት ተዳልዩ ዘሎ ክዋጋእ ብዓፋርን ብፀለምትን ኣን ብትግራይ ገፅ ኮይኑ እውን ክልተ በባዕሉ ክዋጋእ ዝተዳለወ ሰራዊት ኣብ ዘለሉ ኩነታት ብዛዕባ መረፃ ምባልና እዚ ኢንቴንሽን ዝድልየት ምናምን ተረዲእኒ ኦኬ ክቕበል ግን ንሱኻ ከመይ ኢና ነተዓርቆ እንታይ ፅምዶ ወዲ ፅምዶ تحقبري صندوق الدول ولا سلام تبلنا ولا إدنا انتهينا ولا خمس تقولنا خطفونا يوم زمزروا وسمعنا الحد خوابونا يوم كطفونا يوم هم زي يوم قلنا من الزبال اللهم ما أنت تعدي دي أركي تقدر نوجو خطفون بدلقنا له ماني شعبيا كلتنا قريب سرد حدث كتفهم ትግራይ ነው ኩናት ክትከደል ዝደልዩ ክልተ ሓይልታት ብዋናነት ኣለዉ ዝብሉ ሓደ ኤርትራ ሻዕብያ ማለት ካልኣይ ኢሳያስ ንህዝቢ ትግራይ ዝሓለየሉ መዓልቲ ኣነ ይፈልጥ መጨረሻ ዝረኸብክዎ ጀነራል ዝኽነርካ ብጠበንጃን ብኩናትን ምፍካር ይኣኽለን እዚኣ ኢልዮ ተፋላጅና ታዝፈልጣ ሕወሓት ኣላ ዶ የላን የስልቢት እዛ ኣነ كما هايله لبز اللوون انتحليو يترف دصوم دايلنا حزي حزبنا الرهبنا بسلام كنفتحو نخلينا انا وكيناتين غد نداولنا او كينات نتنو اللون كاب ابي احمد نلعلني سياسي صلون قداماي صلاي حزب تግራይ بلصقنا يو قداماي صلاي حزب تግራይ ابي احمد كذا انا كما هايله لبز اللوون انتحليو يترف دصوم دايلنا حزي حزبنا الرهبنا بسلام كنفتحو نخلينا انا وكيناتين غد نداولنا او كينات نتنو اللون كاب ابي احمد نلعلني سياسي صلون قداماي صلاي حزب تግራይ بلصقنا يو قداماي صلاي حزب تግራይ ابي احمد كذا انا كما هايله لبز اللوون انتحليو يترف دصوم دايلنا حزي حزبنا الرهبنا بسلام كنفتحو نخلينا انا وكيناتين غد نداولنا او كينات نتنو اللون كاب ابي احمد نلعلني سياسي صلون قداماي صلاي حزب تግራይ بلصقنا يو قداماي صلاي حزب تግራይ ابي احمد ጠቅላይ ሚኒስትር ንጹራት ዘራራታት ነገርና ናይ ትግራይ ጀኖሳይድ on the exchange of ዓሰብ ኢራ ጌርናዮ ኢልኩም ንእንተን ዓሰብ ክንብል ኢና ናይ ትግራይ ጀኖሳይድ ኣብ ትግራይ ዝተፈፀመ ጌርናዮ ምክንያቱ ኣቐሚጥዎ እዩ ኣፍትዋና ናይ ትግራይ ምጥቃዓት ምስ ተሰማምዑ ዓሰብ ጎብነየ ነይረ ዓሰብ ክንጥቀመሉ ንሰና ፅንሑ ኢሎምና ክሳብ መዓስ ኩናት ወሊዖም ኣብ ልዕሊ ትግራይ ዘርኢ ምፅናት ክሳብ ዝፍፀም ካብኡ ንሕና ሶፍት ሃርት እኒአና ነትኻሊ ዓሰብ ከካት ኮይኑ ትግራይ ነጥፍእ ናይ ትግራይ ደቂቃ ነጥፍእ ትግራይ ነጥፋ እያ ፕሪቶርያ ስምምዕነት ክንፈራረም ከለና ትግራይ ዝነበረ ኩናት ደው ክነብሎ ከለና ሓሪቆም ተባኢሶምና ሕዚ ኣብዚ ጉዳይ እዚ
ككند عسب ككند سلطان ككند لجيتمت ناي بوليتيكال لجيتمت مركاتو بايلو قداي تجبرت تግራይ حوزي او كلتا تمايلنا انا نحسبه كالي نمانم بلا ميليغر دكتور دبرتين نمرحነት ከተጠቀ ተባይሉ እዩ 1 ሚሊዮን ሄደ 1 ሚሊዮን ሞይቱ እና ዝባህል ነበር ማስረጃ ያለ ቁጥር የለ ቪክቲም ኮን ካደ ቁጥር አንደር ማይን ተገብረካ ሞንጆር ነው ኣብዚ ብግልጽ ያቀሚጣ 1 ሚሊዮን ሞይቱ 1 ሚሊዮን ግዛዕና ወለን ትግራይ ነፈራር አለና ከይ ምክት ይላል كم زي نحسو يلنا بخن خنزارم انت 1 مليون مويتنا نقول لنا كو لا 1 مليون مويتنا نقول لنا زي نحسو صلات يوم حزمنا اينا نقول لنا كو سي خادو لا خوين تحت ولا قاعكم اتقراي زور ولا انا فلتنا بعلم تسازور وتسبينا عينت يو تعملختي بس هو واحد من انا فلتنا نزارو يدنا لنا بعلم يلمو ايكون يلمو جينوسايد تقراي دينا مغبر ما كافتم قتلتنا يمصبت بعلتنا هنا ፖለቲካው መሪሕነት ትግራይ እዩ ነዚ ኩሉ መከራ ሶት ፕራይም ሚኒስተር አድላይ ዝባል እታወት ከቤት መርከብ ካብ ትግራይ ይረከብ አድላይ ዝባል እታወት ናይት ፕሪቶሪያ ስምምዕነት ናውል ቀሰባት ወሲድዎ ቅድም ናውል ቀሰባት ወሳድኩ ዋት ኮይና ናውል ቀሰባት ወሲድዎ ዘይበልና ዮም ፈሪሞም መጽኦም ናይት ፕሪቶሪያ ስምምዕነት አይናና ንልኩ መጀመሪያ መግለጽ ዘውፀድ 3 ማለት ምስተፈረና ዋት ንኡን አብስ መከራና በልና ሚዲያ ኮ ገጢምና አረዳ ሓን ፀገም ይብሉን ህዱ በሉ ህዝቢ ናብ ስልጣን ድይብኩም ሰላም ወጽኡ ደፊኩም ናብ በርኻውጽኩም دحارت منسين تجارلاين منسين حزب تجارين تقالسوا سلطان قميتكم دحار حزيك على نايا نحن انكلوسيف نغورو لكم بوليتيكاو مخنياتكم حماغركم حبيبكم لنا بروجرام سرينا زي قربنا زبط حنا دولا معنا نفوت بوليتيكالي كري كردا زخيل مريحነት ስለዘይብና ኩሉ ሻዕ እታወትና habe ነፃላትና እንጠብጠበ ዝኸል መሪሕነት ስለዘለና ስለዚህ ስናገር ሳይት አዚያ ሱር ዝረዳዳላ ውሽጥና ነፈትሽ ሰላኢኻ ከተፈካ ዝደሊ ጥይት ዝተኮሰልካ ኩሎም ዓይነት ሚንስ ክትቀብዩ وشتنا هنا نوز خو نزن أفتن أنا أفتن تبعها زرباتات بقول لك أكيد وانت تقولين خلاص كمان أكيد كفتر أكيد كفت مرة النت نايت جراي يجوا أكيد هذا ولا ممكن تقول بقى بقول لهم سي أو أصار كيفو هرمونو دقافهم هذا أبيوه حنا لقوا وشتو ده قاعد كاتو تنحزي تكفونك تقوم قاعد أزيد جلس ويس أواسنا حلنا خفنا يكون فريهم يوم مرحنا كواحد 4 5 يوم دمسي هو مزبوط خلاص تاري راي نايلو زلوا وزرخوا ميديا زي اخوينهم كان مشرفت ولدو قالت ولدو ومولو غير بروباغندا غير ايش غزاو من محدار يمسرت تبع حقي مسروت تبع له بعد 5 ورحي انا بقول غزاو ما تفهم حدا مستقمط عندنا بولو يلمو ابصمو